منهنجي ننڍڙي کي وٺڻ وڃان ها، پر نه وڃي سگهيس. سڀاڻي فيصلو آهي، ٻئي ڏينهن اوڏانهن هليا هلنداسين. توکي پڪ آهي ته سڀاڻي فيصلو ٿي ويندو؟ ها ڪونج، اڄ مون وڏي رئيس جي ڳالهين مان اهو محسوس ڪيو ته هو هٿيار ڦٽا ڪري چڪو آهي. جن لاء وڙهي پيو، جن کي بچائڻ چاهي پيو، اهي سڀ رئيس وڏي جا مخالف ٿي ويا آهن. پوء تون ئي ٻڌاء، اهو ڪنهن جي لاء هٿيار کڻندو؟ وارث، تون ڇا ٿو چاهين؟ ٺاهه ٿي وڃي يا نه؟ ڪونج ان ٺاهه سان ظالمن کي اٿي ملي ويندي ۽ هو وري طاقت ۾ اچي ويندا. جيڪا ڳالهه وڏو رئيس نه ٿو چاهي ته اهي ظالم طاقت ۾ اچن. ظاهر آهي، جڏهن ظالم طاقت ۾ ايندو، پوء هو ظلم ئي ڪندو. اها ڳالهه ڳوٺ وارن کي سمجهه ۾ نٿي اچي. هي سڀ جاهل آهن. انهن کي اها سڄي خبر آهي ته ڪمال خان انهن جي بربادي آهي. پوء به ڪمال خان کي پنهنجي سر جو تاج بڻائڻ ٿا چاهين. پوء تون ٻڌاء، انهن جي مٿي جو سور وڌندو يا نه؟ جيڪڏهن هي ٺاهه ٿي ويو نه، پوء سوٽ روٺو اچي توکان پنهنجا پلاند ڪندو. ڪونج اسان هي ڳوٺ ڇڏي هليا هلنداسين. جيڪڏهن سوٽ روٺو پلاند لاء آيو ته ان کي منهن ڏيڻ جي سگهه رکان ٿو. تون پريشان نه ٿي. وارث جو مولا وارث آهي، جنهن کي لهر نه لوڏو. جن وارث سان دشمني ڪئي، اهي رڻن ۾ رلي ويا. سوپ سيريل زهر زندگي تمام ايپيسوڊ ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪيو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.